कज़ालिक सलकनाहु फ़ी क़ुलूबिल मुजरिमीन ला युमिनून बिही हत्ता यरवुल अज़ाबल अलीम। تا که دردناک عذابش ندیستا ایمان نیار. بله اکیته بله چون کیت فیاتیهم بغته آناگاه بغیر حال دیگه و هنچو که آین هیچ صدی و سماعی نی تیاری نی بس هنچو بیا و هنچو چیرتر رو برو گر کو فبیاندا بنی استاجرون عذاب آئین سک اشتاپے فرمانے کہا اوتی رسول ہما پیم کے مدت و میاد لوٹا ہر چیز کے مدت و میاد لوٹا آئین دیکھ بی بی موقع شبہ چونکہ یہ دور زمانہ کا عام طور مردم عمر دورانیہ مستر بوتا گیشتر بوتا نعمت الله مردمان دیگه نام داده که نو دوا و درمان هست علاج و دکتر هست فلان فلان هست پمشا مردمانی مرگ و میر کم میں شی ندانن کہ اے علاج و اے ڈاکٹر و اے تمامی چیز ہم اللہ ہے اور تگل ہمیں ڈاکٹر و ہمیں طبیب و ہمیں ماہر وقت ہم میں رگایا دل نامین ڈاکٹر دل مرض تہا وفات بوتگا خون ماہر ترین ڈاکٹر خونی بیماریاں تہا وفات ہوتے ہر چو مہلتش بدیں بلے اگر انکار سر ہوتی گا اوشتن گوڑا اللہ عذاب پیدا گی ثم جاءهم ما كانوا يوعدون اگر وقتی کہ پتہ آئینی سر بیتے ہما عذاب یہ کہ قول وعدہ دیکھ بوتا ما اغنى عنهم ما كانوا يمتعون ولا آئینی دنیا تھا آئین رستگی مہلت و فرصت و موقع و ہستی و دوڑا یہ چی ای درد نورا تباہی گوڑا پیدا گئے تباہی گوڑا آہتا تباہی ہوتی فیصلہ ہم کرتا کہ تباہی آرا تباہی کون کہتے ہیں تباہی یلائی دن تو کلی ترو ما اغنى عنهم ما كانوا يمتعون اے وجنودی اے وشالی اے ٹوائن ٹاور اے برج خلیفہ اے ایفل ٹاور اے آدھگے دنیا ہر چیز کے نامی اے تاج محل اے قطب مینار چی کہ ہستا دنیا تا ما اغنى عنهم ما كانوا يمتعون چی ابو الحول و احرام مصر بگرے تا کجا کے ہستے بروے نتیجہ بلے منع اللہ فرمان کے قانونی ہست من وتی قانونا نہ پروشان اللہ فرمانے کا وما اہلکنا من قریت الا لها منذرون وما اہلکنا من قریت الا لها منذرون ہیچ ملک دیو میتگی اللہ فرمانے کا من مفتنا حقا بغیر سببا ہلاک و برباد نہ کرتا آئین سرا ہلاکی و تباہی اہتا بلے چڈہ دیو کانو رند اول اہتگا اللہ قاصد قومانا واز و نصیحتش کرتا اللہ وحدانیت و ایمان و یہ چیزانی طرف آئین ترغیبش داتا نو کہ آیا خدای خبر نظرتا و اللہ را کے نشتگا عذاب آئین سرا گڑا ہے وما أهلكنا من قرية إلا لها منذرون مگر ہما ملک ڈیہارا ڈہ دیوک ہست کہ اللہ عذاب آئین ترسا و ایک ڈہ دیوک چی در اصل ذکرہ ای یاد دہانی کنو کا تاکہ مردم شرک و کفر تہا تباہ مبیتو چھ ایمان و آخرت گنج و خیران بے بحر و محروم مبین و ہمیں پہ ما فرمان کہ وما کننا ظالمین ما ہجبہ ظلم نہ کرتا
न फिलहाल जुल्मी कन गए न देमतरा जुल्मी इम्कान एच पे में जुल्मी में गोरा नबी हर चीके गोने महलूका भी आयनी होती कुर्तगी नानी सबब बीत के अल्लाह पैगंबर वक्त के आयन न मान्यता आई देमा उश्ता तगा गुड़ ज़ाहिर है कि अल्लाह रब्बुल इज़्ज़त तारा वती रसूल ने मदद को के वास्ता आएगी इंशाल्लाह दीवान देम तरह बरान करेंगे उस दी में आयता नहीं था अल्लाह रब्बुल इज़्ज़त को तही अंदर गोस कनात वसल्लल्लाहु अला नबीना मुहम्मदिन व अला आलिहि व सहबिही